یک نفرے کہ نظامی بدل کن۔ تا وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیہت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آہت گڑا باب بند بو، گڑا ہما کار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ بوتا چہ آئی رند آئی امت ءِ تہا پیداگ انت تا قیامت۔ تا مرچی روچا مجاہد ہم ہست، مدافع ہم ہست، مدرس ہم ہست، خطیب ہم ہست، نمازی ہم ہست، پہ دین ءِ خاطر ءَ مروک ہم ہست، پہ قرآن و اللہ ءِ رسول ءِ شریعت ءَ کشوک ہم ہست۔ نہ روان چہ سلسلہ۔ و چونکہ اے امت وتی ڈبہ ءَ پورا پورا یلہ نہ کن۔ دو سئے صدے تہا چار پنچ نفر اگر ببی ہم بس۔ دیما دارا، اللہ اشان ہم مدد کن۔ و دیستا شما، من ہم عرض کرت شما خدمت۔ فاتقوا الله وأطيعون۔ قوم ءَ جواب دا، قالوا أنؤمن لك واتبعك الأرذلون۔ واہ واہ، شریں ہبرے تو مارا گوش۔ ما بیائیں تئی ہمراہ ببیں، تئی ہبراں بمنیں کہ تئی کش و گورے مردم، تئی سرا ایمان آروک و تئی کرا نندوک و تئی درس و کلام و دیوانانی تہا شرکت کنوک چہ بزگ و بیوس و ڈالچار بوتگیں مردماں، گریبی، بزگ، لاوارث، نہ نامی، نہ تواری، نہ زوری، نہ ہمتی۔ ما بیائیں ہمشانی دیوان تہا گوں کونڈاں بجنیں و منندیں کہ تو اللہ ءِ پیغمبر ئے۔ واتبعك الأرذلون، یعنی ہما مردم کہ چاگرد ءِ تہا آیانا عزتی و ارزشی نیست۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام فرمان کو، وما علمي بما كانوا يعملون۔ آ چی کنن؟ آیانی دلانی تہ بابت من نزاناں۔ آیانی نیت چی؟ آیانی دلانی حالاں اللہ جند ذات زانت و من کاری پرے کارانی۔ پرچا؟ إن حسابهم إلا على ربي۔ اشانی حساب و کتاب و جست و پد و چیا چو بوت و چیا چو نہ بوت و فلان و فلان، اے اللہ ءِ ذمہ ءَ، منی رب ءِ ذمہ ءَ۔ لو تشعرون۔ دریگتے کہ شما اے تمام حقیقتاں بزانت۔ بزانتیں، ہمے زانگ پہ شما فائدہ ات، نزانگ ءَ شما را تباہ کرت۔ ہمے نزانگ ءِ سبب ءَ شما رسولانی دیما کائیت و اوشتت، گوں آیاں جنگ و دعوا زورت۔ اللہ ءِ رسولانی راہ ءِ دیما کنٹک و سنگ و پھل جوڑ کنت کہ پیغمبرانی راہ بوشت۔ لو تشعرون، دریغتے کہ شما بزانتیں کہ اے کاراں کہ شما کنت، انجامش تباہی انت۔ اہل مکہ گوش دارے۔ 1500 سال، 1546 سال رندے کافر، منکر، صہیونی، صلیبی تمام بزانت کہ اللہ ءِ رسولانی جنگ زورگ تباہی دنیا و آخرتا۔